سلام علیکم دوستا. امیدوارم که جانب خویشم جور باشه. یک روزی پر از موفقیت، یک روزی بابرکت را برای شما از پروردگار عالم طلب کنم. در دنیا نقل قدره گفتم که شما هم کلو نقلا دارید، تجربهشم زیاده، البته شما نمگین. هر کس در زندگیشی و کس کلو گبا هسته که آدم از او یاد میگیره نه. ما امروز گبای استیو جابز را برای شما اردم. اما آخری وقت که ناجور بود شفاخانه یا در اسپیتال بلی بستری مرگ بود. استیو جابز کیه؟ استیو جابز خونده شرکت یا کمپنی اپل پیسان گزار شما می بود. امی کمپنی اپل را، امی شرکت اپل را استیو جابز اینمی پیسان شریشت. یہ کستا میلیاردر بود. حسابی پاکستان عرب پتی بود. د 56 سالگی شار کم عمر کد بیچاره د 56 سالگی از خاطر کی د ناجوری سرطان مبتلا شد. بیچاره از دنیا رفت. دیگه مو گبای آخری شی که د بلی بستر مرگ گفته بود امور ما کنجغیشم نقل منم. مگه ما د بلی شیخی کوئی موفقیت، بلی شیخی کوئی کامیابی د دنیای تجارت رسیدم. د چیمی دیگرو یعنی از نظر دیگرو زندگی ما د مؤخرین حدی کامیابی بود. هرچند که مگه بازم د کنار کار کو کم کم ما از زندگی خو هم لذت مبردم. د آخر د مگه امی ثروت یا سرمایه واقعی از زندگی که است نه، مگه امی ثروت نیه، امی سرمایه مگه یک واقعیت است که ایک واقعیت زندگیه. امیر دوباره مگم دیشم تاکہ مفهمین د آخر مگه پیسه یا سرمایه یا ثروت یک واقعیت زندگیه که ما کدو خوی کدا بودم، قد سرمایه خوی کدا بودم، قد سرمایه عادت گرفته بودم. مگه دای لازه که ما دروی چپرکٹ یا تختی ناجوری دراز کشیدم، تمام زندگی را درو پیشچم خمیرم مرور منم. حالی ما مفهمم که شهرت و پیسه، شهرت و سرمایه یہ کہ ما بلیز یہ قصد افتخار مقدم بلیم دی شهرت و سرمایه خو کہ یہ قصد افتخار مقدم و یالی کی درو ما د بلی بستر مرگ انتظار مرگ را منم. پیش ما بے مانا شده، پیش ما بے رنگ شده. امی شهرت کی مگه ما پیدا کرده بودم، امی پیسه که من قصد کلو ما داشتم ما بلیم زی افتخار مقدم. لیکن یالی که د بستر دراز پورتاوم از خاطر سرطان منتظر مرگم، مگه ینمی پیسه ینمی شهرت اردویشی پیش ما بے مانا شده و امی ام پیسه کم رنگ شده، ام مشهوری ما پیش ما کم رنگ شده، ام شهرت ما کم رنگ شده. مگه شما میتونین یگو کس را پیش خون و کر بگیرین، یگو کس را استخدام کنین تاکہ موٹر شما رو بیچلنا. یگو کس را میتونین استخدام کنین، یگو کس را میتونین پیش خون کارگر بیشندنین تاکہ کاروبار شما رو سنبھال کده بلدے شما پیسہ کمائی کنه. مگر نمیتونین یگو تر آدم پیدا کنین که ناجوری شما رو در جای شما تحمل کنه، ناجوری رو از گیر شما ناجوری رو گرفته در جان خود خوب ببره. امو اشیاء مادی نیه، اشیاء مادی مگاموگ اگر از دست رفته باشه آدم میتونه که منار پس در دست باید خواری کنه، زحمت کنه، هنر خور استفاده کنه. این اصلا اوری از گیر رفته، سرمایه از گیر رفته، پیسه از گیر رفته، موتر از گیر رفته نه. مگه باز آدم میتونه که امینار واپس در دست باید. مگر یک چیز دیگه وجود داره که اگر او از دست رفت او رو کس واپس آوردن نمیتونه. او چیزه؟ او زندگیه. زندگی رو کس واپس آوردن نمیتونه. مگر وقتی که در میدان عمل
دا و تھا کہ عمل داخل مشي آدم مفهمه کی صرف یک دنه کتاب وجود داره یک دنه کتاب وجود داره که باید او را بخوانی و او کتاب را ختم کنی او چیزه او کتاب زندگی سالم یک کتاب بگاستا که اون آدم باید بخونه و او را باید ختم کنه مگر در هر مرحله او زندگی کی ما درو امور بسر مبرمو مرحله زندگی را که ما درو تیر منم دا ازمای د زمان چې بګه د وخت چې ما یعنی تر روز آدم برابر خواهد شد امو کې د بلې سټیج نه موري ډرامه مرامه سیل یک تمثيل ومثيل رسیل نه مذاکر کې ډرامه ختم مشه بس پرده تام مشه نه مګر پرده زندگی هم یو روز تام مشه دارایی واقعی چیز خیله دارایی واقعی اینا تمام گبی خونده اپل خب ستیو جابز خونده زویه گبای زویه مگر دارایی واقعی عشق خانوار همسر زن یاشوی آتو آبی و قوم و خیش دوستا عشق واقعی مگر اینیه مگر خوب کوشش کن زندگی خود مکمل خوش تیر کن و قد دیگرو احترام کنین هر چی که مگه انسان دیگرو رو مگه احترام کنه هر چی که انسان مگه کلان مشه کلانتر مشه عاقلتر مشه کم کم مفهمه که اگر ما یک دنه گڑی یک دنه ساعت دروم کی د 300 روپیا و یک دنه مثلا قایم الاشار رفته بدک دنه گڑی خریده بدک دیات شون باشه و داخل سیواف دک بدک کجا بدک د اخبار اماد نه مګامو گڑی امو ساعت کی د 300 و امو ساعت کی د سیواف د سیواش لگ د چیل لگا د 50 لگا اردوشی کارکردگی شی فرق نداره چرا اردوشی یک وقت را نشو میده اگر د ساعتی 300 سه بجش داره د ساعتی 50 لکی امو سه بجایا امو کیفی پول نه پیسه دانی مو اگر د 500 روپیا یا پیسه دانی مو د 50,000 روپیا نه ایج اردوشی فرق نداره چرا کی گنجایش منی اردوش مقص پول امو 500 پیسه دانی امو مقص پیسه جای منه امو که د 50,000 خریده و امو مقص پیسه جای منه جای اردوشی برابره یک موټری کی فرض کو د 30 لک خریده و یک موټری کی تو دا 4 کروڑ 5 کروڑ میخری اردوش بازم فرق نداره چرا فاصله فرق نه از موټری گران خریدو امو مسافت دیم فاصله امو فرق نه فرض کو کوئٹہ تا کراچی مثال میں دم شمار نا 700 کلومیٹر اگر تو ساری موٹر سی لگی بھائی ہم ان مسافت کوئٹہ کراچی 700 کلومیٹر اگر ساری موٹر 5 کروڑ والا بھائی ہم فاصلہ انمو کسا مقصد تو چونکی کراچی ہے دمنے سی لگی موٹر سی لگی ہم تو دا کراچی مرسی منے موٹر 5 کروڑی ہم تو دا کراچی مرسی اگر بخری اگر وہ چکنی نوشیدنی کوکا کولا وغیرہ وغیرہ نا اگر تو از اوٹل نیا گزار آرڈر بھی ہم امویا اگر دا ہزار آرڈر بھی ہم امویا چرا اثر شی چندان فرق ندرہ ہم یک خوراک نا ہم یک دنا خوراک تو دیا ہوٹل میں کھائی تو 1,000 روپیہ انگو خوراک دے گو ہوٹل اکٹھا کی موری پدر نال مور کم ٹیشو پیس کنجگیش جوڑ کدا ٹیشو پیپر بیرو کی مورجنی مگ بیرو چوبی دندو بیرو قاشو کو چنگال بیرو ہوٹل اکٹھا اونمور بلیے تو دا 5,000 دا 4,500 سودا ہونا اگر خانے ادم فرض کو خانے ادم 15 فٹ نا یا 4,000 فٹ بازم فرق نہ خاطر چی فرق نہ اگر تناب دی
خانه 15 فوټی هم مویا خانه 10,000 فوټ والا کی دریا مویا د تنایی هیچ کدام شم سات تور تیر نمونه خانه ریزم د تنایی مویا خانه 10,000 فوټ والا هم همیا اردوش د تنایی بلدیتو باعث تکلیفه هرچ قص کټاو لی بشه بلدیتو تو باعث تکلیفه یک وقت موشه باید آدم همیشه بفهمه که آدم ای گبر خو آدم مفهمه هر غید باش آدم مفهمه بهتره که گاتر بفهمه که خوشبختی قد دارایی های مادی قد تلویزیون قد موتر قد خانه جلل قد انزی زیرا قد موبایل گران بای خوشبختی قد زنا د دیست آدم نمایه شما اگر مثلا د طیاره سفر نین د جهاز سفر نین نه چې د چوکی وی آی پی بشین چې د چوکی عادي بشین نه چوکی وی آی پی ما موږ د کراچي موره فرض کو یا د اسلام آباد موره یا د دبی موره یا د استرالیا موره هم چوکیا یادی شم موږ موره اگر خدا نخواسته اگر طیاره سقوط کرده نه چوکی وی آی پی شده کار مایا چوکی خصوصی نیه قیمت چی زیاده نه وش د کار مایا نه چوکی عادی شي اگر خدا نخواسته طیاره تا فرید بس دار کدام چوکی ششته شه بزده بس بین موره هیچ کدام شم بچاو نمشه نه از این خاطر مگمم امیدوارم که شما بفهمین که خوشبختی در دشتون خانوار که آدم خانوار داشته باشه آدم دوست داشته باشه آدم شناخته های کلو داشته باشه و زندگی خوره خوش تیر کنه قدم زنا قد خانواری خو قد دوستای خو قد شناختای خو قدم زنا زندگی خور خوش تیر کنه و زندگی مگه خوشبختی دمزیه قدم زنا کی تو گپ شپ تری قدم زنا کی تو تمروز نقل نه قصه نه خندنی قدم زنا کی تو آهنگ میخوانی زندگی قدم زنا مگه خوش تیر میشه قدم زنا کی تو یک جای توبال میشی بازی منی و هر چیز کی د دل تیا قدم زنا میشه نقل منی و نام قد میشه نقل منه اینمی مگه خوشبختی واقعی اینمی خوشبختی واقعی باز د اخر خبر چی مگه 5 دنه حقیقت غیر قابل انکار د زندگی چیز خیله مگه اولاتای خوره ایره یاد ندین که پیسه خوشبختی د پیسه یا اولاتای خوره ایره یاد ندین که پیسه دار شین بلکه د اولاتای خو خوشبختی را یاد بگین چرا وقتی که مگه اولاتای تو کٹم شه او باید تمام چیزا را ویلیو شی بفهمه ارزش شی بفهمه نه که قیمت شی موټر د شتوره ویلیو شی بفهمه خانه د شتوره ویلیو شی بفهمه دوست د شتوره ویلیو شی بفهمه قیمت شی نه خو دویم چیزا مگه هر چیز کی مخری دوائی گفته بخور نه که کم مخری نه مقصد خوراک کی مخری ایر تو خوکی در تو چی قسکار مایا اگر خوراک را دوائی گفته نخوردی بس بجای خوراک مجبوری کی دوائی بخوری و ما آدمای بسیار کٹا کٹا ہے نا ہر نکتے شکار مایا سیم چیز گفته مگه اگر یو کس شمور خوش داره یو کس شمور دوست داره او از خاطر یو کس دیگه شمور ایله نمیتنه اگر 100 دلیل برای جدا شدن موجود داشته باشه اونمو آدم بعضم امک شمور خوش داره بعضم یک دلیل پیدا مونه که شمور ایله نکنه 100 دلیل جدایی مگر وجود داشته باشه اما آدم شمور خوش داره مگر او از خاطر هیچ کس شمور ایله نمونه بعضم یک دلیل پیدا میشه که او تور ایله نکنه چارمنیشی چیه نه مگر بین انسان و ما کلو گواهی کٹا کٹا گفتا مگر بین انسان و انسان بودو چندان فرق وجود نداره بشرط که آدم بفهمه
بسیار کم مردم فرق انسان و انسان بودو را مفهمه. وقتی که شما در این دنیا ماین شما را خوش دارن مردم. وقتی که در این دنیا ماین شما را خوش دارن مردم. وقتی که در حال مرگ هستین بازم شما را خوش دارن مردم. مگر در بین دنیا آمدو و در بین از دنیا رفتو اینمی زندگی را مدیریت کن، اینمی زندگی را بندوبست کن، اینمی زندگی را نظم بدین. بس اگر شما میخواین که تیز حرکت کنین، چابک حرکت کنین، چابک راه بورین، تانایخ بورین. اگر میخواین که چابک راه بورین بس تانایخ بورین. مگر اگر میخواین که دور راه بورین بس قدیگو کس بورین، یگو کس را خط کو بورین یا قدیگو کس بورین. بس دا آخر بهترین ڈاکٹرای دنیا شش تنه نوری روز روشنگی روز یا نوری افتو استراحت کدو، آرام کدو، ورزش کدو. نمبر 4 شی رژیم غذایی که تو چیز مخری اورچ طور بندوبست منی خوراک خورا. اعتماد د نفس و ششم شی دوستا. اینمی شش چیز را مگه تمام زندگی قد خود داشته باشین تاکہ یک زندگی سالم تیر کنین. امیدوارم که از گواهی استیو جابز بسیار کلو فایده بال کرده باشین و ای گواه در زندگیشم تغییر بیره انشاءالله. سلامت باشین مثل همیشه، موفق باشین، زندگی با برکت داشته باشین.